تبدو مألوفا جدا. You look so familiar. تبدو مألوفا جدا. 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 You look so familiar. لا تلمني. لا تلوميني. Don't blame me. لا تلمني for masculine. لا تلوميني for feminine. لا تلمي. لا تلوميني. لا تلمني. لا تلوميني. Don't blame me. هذا غير قانوني. That's illegal. هذا غير قانوني. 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 That's illegal. هذا غير قانوني. لنجرب هذا. Let's try this. لنجرب هذا. لنجرب هذا. لنجرب هذا. لنجرب هذا. لنجرب هذا. لما قد تفعل هذا؟ Why would you do that? لما قد تفعل هذا؟ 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 Why would you do that? لما قد تفعل هذا؟ لم يحدث شيء. Nothing happened. لم يحدث شيء. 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 Nothing happened. لم يحدث شيء. إنه لك or إنه لك. It's yours. إنه لك for man. إنه لك for a woman. إنه لك. إنه لك. إنه لك. إنه لك. It's yours. إنه لك. إنه لك. هل الوقت غير مناسب؟ Is this a bad time? هل الوقت غير مناسب؟ هل الوقت غير مناسب؟
هل الوقت غير مناسب؟ هل الوقت غير مناسب؟ هل الوقت غير مناسب؟ هل الوقت غير مناسب؟ Is this a bad time? هل الوقت غير مناسب؟ هذا يعني لي الكثير. This means so much to me. هذا يعني لي الكثير. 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 This means so much to me. هذا يعني لي الكثير. إنها حالة طارئة. It's an emergency. إنها حالة طارئة. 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 It's an emergency. إنها حالة طارئة. هل هذا ضروري؟ Is it necessary? هل هذا ضروري؟ هل هذا ضروري؟ هل هذا ضروري؟ Is it necessary? هل هذا ضروري؟ كانت هذه مصادفة. That was an accident. كانت هذه مصادفة. كانت هذه مصادفة. كانت هذه مصادفة. كانت هذه مصادفة. That was an accident. كانت هذه مصادفة. ماذا كان هذا؟ What was that? ماذا كان هذا؟ ماذا كان هذا؟ ماذا كان هذا؟ ماذا كان هذا؟ What was that? ماذا كان هذا؟ ماذا تنتظر؟ What are you waiting for? ماذا تنتظر؟ ماذا تنتظر؟ ماذا تنتظر؟ ماذا تنتظر؟ What are you waiting for? ماذا تنتظر؟ كيف يمكن أن يحدث هذا؟ How could this happen? كيف يمكن أن يحدث هذا؟ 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 كيف يمكن أن يحدث هذا؟
How could this happen? كيف يمكن أن يحدث هذا؟ أيمكنك أن تسدي إلي خدمة؟ Can you do a favor for me? Can you do me a favor? أيمكنك أن تسدي إلي خدمة؟ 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 Can you do me a favor? لا تهددني or لا تهدديني. Don't threaten me. لا تهددني for man. لا تهدديني for a woman. لا تهددني. لا تهدديني. لا تهددني. لا تهدديني. Don't threaten me. لا تهددني. لا تهدديني. يوجد خطأ هنا. Something is wrong here. يوجد خطأ هنا. يوجد خطأ هنا. يوجد خطأ هنا. يوجد خطأ هنا. Something is wrong here. يوجد خطأ هنا. أيمكننا التحدث؟ Can we talk? أيمكننا التحدث؟ أيمكننا التحدث؟ أيمكننا التحدث؟ أيمكننا التحدث؟ Can we talk? لم يستغرق هذا وقتا. That didn't take long. لم يستغرق هذا وقتا. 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 That didn't take long.